بیلہ شہر ءَ دزی ءُ ڈنگی ءِ ویلانی تہا روچ پہ روچ گیشی آہان اِنت۔ پولیس ءِ بے پرواہی ءِ سرا تاجر برادری برانز گپتگ اَنت۔ تاجرانی گوشگ اِنت کہ پولیس ءِ نیمگ ءَ چہ گشت نہ بوگ ءِ سبب ءَ جرمانی تہا گیشی اتکگ۔ دوشی ہندو تاجر دیپک کمار ءِ دکان ءَ یوریا ءِ 50 گونی دزی کنگ بیتگ، ایشی ءِ نہاد لکھاں کلدارے۔ بیلہ شہر ءَ دزی ءُ ڈنگی ءِ ویلانی تہا روچ پہ روچ گیشی آہان اِنت۔ پولیس ءِ بے پرواہی ءِ سرا تاجر برادری برانز گپتگ اَنت۔ تاجرانی گوشگ اِنت کہ پولیس ءِ نیمگ ءَ چہ گشت نہ بوگ ءِ سبب ءَ جرمانی تہا گیشی اتکگ۔ دوشی ہندو تاجر دیپک کمار ءِ دکان ءَ یوریا ءِ 50 گونی دزی کنگ بیتگ، ایشی ءِ نہاد لکھاں کلدارے۔